أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىھسانى ۋە ئىنايىتى بىلەن بىز ئىسا غوجا دېگەن دەرسىمىزدىن مەنتىققە ئالاقىدار دەرسىمىز داۋام قىلغان بولۇپ، بۈگۈن كېلىپ توختاپ قالغان يەر قايسى دېگەندە، والموجبة الجزئية دېگەن مۇشۇ يەرگە كېلىپ توختاپ قاپتىكەنمىز. كېلىپ توختاپ قالغاننىڭ ئۆزىدىن دەرسىمىزنى داۋاملاشتۇرۇشقا تىرىشىمىز، ئىنشائاللا. بۇنىڭدا ئەسىرۇددىن ئەبھەرى، يەنى ماتىن دەيدىكى، قال والموجبة الجزئية إلى آخره. يەنى والموجبة الجزئية إلى آخره دېگىنى، بۇمۇ ھېلىقى ئەكس بولىدۇ دېمەكچىدە، والموجبة الجزئية تنعكس موجبة جزئية بهذه البراهين وبهذه الدلائل أيضا دېگەندەك گېپى بار ئاخىرىدا. ئىلاخ دېگەن ئاشۇنىڭغا ئىشارەت ئەمدى. ئاخىرغىچىلىك. قال والموجبة الجزئية إلخ. أقول القضية الموجبة الجزئية تنعكس موجبة جزئية، كما أن القضية الموجبة الكلية تنعكس إليها. والحجة هاهنا كالحجة التي ذكرناها فيها. فإنه إذا صدق بعض الحيوان إنسان يلزم أن يصدق بعض الإنسان حيوان، لأننا نجد الموضوع هاهنا شيئا معينا موصوفا بالحيوان والإنسان، فيكون بعض الإنسان حيوانا. أو نقول على تقدير صدق قولنا لبعض الحيوان إنسان. أو نقول على تقدير صدق قولنا لبعض الحيوان إنسان يلزم أن يصدق بعض الإنسان حيوان، وإلا لا يصدق نقيضه، وهو لا شيء من الإنسان بحيوان، ويلزم عكسه لا شيء من الحيوان بإنسان. وقد كان الأصل بعض الحيوان إنسان، هذا خلف، أو يضم نقيض هذا اللازم إلى الأصل حتى يلزم سلب الشيء عن نفسه. ئەمما يەردە ئەسىرۇددىن ئەل ئەبھەرى، ماتىن دەيدىكى، مۇجىب جۈزئىيە ئاخىرغىچىلىك، يەنى تنعكس إلى موجبة جزئية، كما تنعكس الموجبة الكلية إلى موجبة جزئية أيضا دېگەندەك گېپى بار بۇنىڭدا. مۇجىب جۈزئىيە ئاخىرغىچە، يەنى بۇ نېمە بولىدۇ؟ مۇنئەكس بولىدۇ مۇجىب جۈزئىيەغا ھەم. قانداقكى مۇجىب كۈللىيەمۇ مۇجىب جۈزئىيەگە مۇنئەكس بولغاندەك دېمەكچى. ئەقۇل، دەيمەن دەيدۇ بۇ ئادەم، شارىھ. دەيمەن، قەزىيە مۇجىبە جۈزئىيەنىڭ ئۆزى، يەنى ئۇچۇ ئەكس بولىدۇ، ئەي كەنەپسىھا. قەزىيە مۇجىب جۈزئىيەنىڭ ئۆزىگە ئەكس بولىدۇ. مۇجىب جۈزئىيە، مۇجىبە جۈزئىيەنىڭ ئۆزىگە ئەكس بولىدۇ. قانداق مۇجىب كۈللى مۇجىب جۈزئىيگە مۇنئەكس بولغاندەك، مۇجىب جۈزئىيمۇ ھەم مۇجىب جۈزئىيغا، يەنى ئەينىغا ئەكس بولىدۇ دەيدۇ. ھەرگىز باشقىسىغا ئەمەس. قانداق چوقۇم مۇجىبى قەزىيە، مۇجىبى كۈللىيەمۇ مۇنئەكس بولاتتى مۇجىب جۈزئىيغا يۇقىرىقى دەرستە. كل إنسان حيوان دېگەن ئۆزى نېمىگە مۇنئەكس بولاتتى؟ بعض الحيوان إنسان دېگەندەك. ئۇ مۇجىبى كۈللىيە مۇجىبە جۈزئىيغا مۇنئەكس بولاتتى. مۇجىب كۈللىيە مۇجىب جۈزئىيغا مۇنئەكس بولغاندەك، مۇجىب جۈزئىينىڭ ئۆزىمۇ يەنە مۇجىب جۈزئىينىڭ ئۆزىگە ئەكس بولىدۇ دەيدۇ. بۇنىڭدىكى ھۆججەت نېمە دېسە، والحجة هاهنا كالحجة التي ذكرناها فيها. بۇنىڭدىكى ھۆججەت بۇ يەردىكى. بىز ئاشۇ مۇجىب كۈللىيە ھەققىدە تىلغا ئالغان ھۆججەتنىڭ ئۆزى ئوخشاشلا دەيدۇ. بىز يۇقىرىدا تىلغا ئالغان مۇجىب كۈللىيە مۇجىب جۈزئىيگە مۇنئەكس بولىدۇ دېگەن گەپنىڭ ئۆزىدە، بىر ھۆججەتلەرنى تىلغا ئالغانتۇق. ماشەنىڭ ئۆزىدىكى ھۆججەتنىڭ ئۆزى شۇ دەيدۇ. قانداق مۇجىب كۈللىي، مۇجىب مۇنئەكس، مۇجىب جۈزئىيگە مۇنئەكس بولغاندىن كېيىن، مۇجىب جۈزئىينىڭ ئۆزىمۇ مۇجىب جۈزئىيگە مۇنئەكس بولىدۇ دېدۇق ما يەردە. ھۆججەت نېمە؟ ھۆججەت بۇ يەردە بىر ھۆججەتكە ئوخشاشكى تىلغا ئالغانتۇق بىز ئۇ ھۆججەتنى ئاش مۇجىب كۈللىيەدە. مۇجىبە كۈللىيە بارىسىدا تۈنۈگۈنكى يۇقىرىقى دەرسىمىزدە، تۈنۈگۈنكى دەرستە تىلغا ئالغان ھۆججەتكە ئوخشاشلا بۇنىڭدىكى ھۆججەتمۇ دەيدۇ. ھە. ئۇ ھېلىقى نېمە دېگەندە، ئەگەر ئۇنداق بولماي، مۇجىبى كۈللىيە، يەنە مۇجىبى كۈللىينىڭ ئۆزىگە مۇنئەكس بولۇپ قېلىپ قالسا، ئاخىرىدا ھېلىقى سەلبى شەيئى ئەن نەپسى لازىم كېلىدۇ دەپ، ھېلىقى ئەسلىگە، ئەسلىنىڭكى ئەكسىنىڭ نەقىزىنى قىلىپ، ئۇنى قىلغا، بۇ خۇلپتىن خۇلپ بابىغا بېرىپ تۇرۇپ، ئاخىرى بۇ سەلبى شەيئى ئەن نەپسى لازىم كېلىدۇ، ئۇنىڭ ئۆزى مۇھالتى. ئۇ يۈزدىن بۇ يەردە مۇجىب كۈللىيە، مۇجىب جۈزئىيگە مۇنئەكس بولىدۇ دېگەنتۇق، ھۆججەت شۇ بولغان. بۇ يەردىمۇ شۇ دەيدۇ. فإنه إذا صدق بعض الحيوان إنسان يلزم أن يصدق بعض الإنسان حيوان. چوقۇم قاچانكى بەزىل ھايۋان ئىنسان دېگەن گەپ راست بولسا، قاراپ باقساق بۇ راست. لازىم كېلىدۇ شۇنىڭكى راست بولغاي، بەزىل ئىنسان ھايۋان. بۇمۇ توغرا، بۇمۇ راست. لأن نجد الموضوع هاهنا شيئا معينا موصوفا بالحيوان والإنسان. چۈنكى بىز تاپىمىز مەۋزۇنى. ئىنساننىڭ بەزىسى ھايۋان دېگەن گەپنىڭ ئۆزىدىن بۇ يەردىكى مەۋزۇكى ئاشۇ ئىنسانلىق بىلەن ۋە ھاياتلىق بىلەن ھۆكۈم قىلىۋاتقان شۇ بەزىنىڭ ئۆزىنى، مەۋزۇنى نېمە بىلەن؟ ھاياتلىق بىلەن ۋە ئىنسان بىلەن سۈپەتلەنگەن مۇئەييەن بىر نەرسە تاپىمىز بۇ يەردە. ئۇنداق بولغاندىن كېيىن، فيكون بعض الإنسان حيوان. ئۇ ئىنساننىڭ بەزىسى ھايۋان بولغان بولىدۇ. ئۇنىڭ مەسىلە يوق، بۇ توغرا. أو نقول على تقدير صدق قولنا لبعض الحيوان إنسان. ياكى دەيمىز بىز، بىزنىڭكى سۆزىمىزنى راست دېگەن تەقدىرگە بىنائەن، بىزنىڭكى، بەزىل ھايۋانى ئىنسانۇن دېگەن سۆزىمىزنىڭكى، سۆزىمىزنى، بەزىل ھايۋانى ئىنسانۇن دېگەن مۇشۇ سۆزنى توغرا دېگەن تەقدىرگە بىنائەن، ھايۋاننىڭ بەزىسى ئىنسان، توغرا بۇ. مۇشۇنى قاچان بىز توغرا دېسەك، مۇش ياكى دەيمىز بىز، بىزنىڭكى بەزىل ھايۋانى ئىنسانۇن دېگەن سۆزىمىزنىڭكى راست ئىكەنلىكىنى مۇنداق خامچوت پەرەز قىلىش ئاستىدا، مۇشۇنى بىر تەخمىن قىلىشقا بىنائەن دەيمىزكى، لازىم كېلىدۇ شۇنىڭكى راست بولغاي ئۇنداقتا، بەزىل ئىنسان ھايۋان بۇمۇ لازىم، بۇ لازىم بولۇشى توغرا كېلىدۇ. راست بولۇشى توغرا كېلىدۇ. مانا بەزىل ھايۋان ئىنسان بۇ نېمە ئىدى؟ مۇشۇنى راست دېيىش، يا دەيمىز بىز، بەزىل ھايۋانى ئىنسان دېگەن بىزنىڭ سۆزىمىزنىڭكى راستلىقىنى، بىر تەقدىر قىلىپ، خامچوت پەرەز قىلغانلىقى بىنائەن، بىز راست دەپ پەرەز قىلالىساق، لازىم شۇنىڭكى راست بولغاي. بەزىل ئىنسان ھايۋان، بۇمۇ لازىم، بۇمۇ راست بولۇشى توغرا كېلىدۇ. مانا بۇ مۇجىب جۈزئىيە بولدى. مۇشۇ، بۇ مۇجىب جۈزئىيەچۇ؟ ئاي، مۇجىب جۈزئىيەنىڭ ئەينىغىكى بەزىل ھايۋان ئىنسان ئۆزىگە مۇنئەكس بولىدۇ دەيدۇ. قاچان بىز بۇنى سادىق دېسەك، ئەسلىنى، بۇنىڭ ئەكسى مۇشۇنىڭغا ئوخشاش شۇ سادىق بولىدۇ دەيدۇ. وإلا لا يصدق نقيضه. ئەگەر بىز بۇنىڭدىن، بۇ وإلا دېگەن، ئەگەر بۇ راست بولمىسا، بەزىل ئىنسان ھايۋان دېگەن گەپ مۇشۇ لازىم بولغان تەقدىردىن لازىم، بۇ بەزىل ھايۋان ئىنسان. ئۆزرەن، بەزىل ئىنسان ھايۋان. بىز بۇنى سادىق دېدۇق. نېمە ئۈچۈن؟ بەزىل ھايۋان ئىنسان سادىق بولغاچقا، ئەسلى سادىق بولغاچقا، ئۇنىڭ ئەكسىكى بەزىل ئىنسان ھايۋان بۇنىمۇ سادىق دېدۇق. ئەگەر بۇ بەزى ئىنسان ھايۋان دېگەن بۇ مۇجىب جۈزئىيە بولغان بۇ ئەكسى، بۇ راست ئەمەس دېسەك، ۋە ئىللا بۇنى راست ئەمەس دېسەك، بۇ ئەكسى راست ئەمەس دېسەك، ئەلبەتتە راست بولۇپ قالغان بولا. بۇنى راست دېمىسىڭىز، ئەمسە بۇنىڭ تام تەتۈرىسى، ئۇنىڭ نەق قارشىسى، بۇنى راست دەڭ بولسا، دېيىش توغرا كېلىپ قېلىپ قالىدۇ. ئەلبەتتە راست بولۇپ قالا. ئۇ بەزۇل ئىنسانى ھايۋانۇننىڭ نەقىزى. بەزۇل ئىنسانى ھايۋانۇن نېمە دەيتتۇق بۇنى؟ مۇجىبە جۈزئىيە دەيتتۇق. مۇجىب جۈزئىينىڭ نەقىزى نېمە بولماقچى ئىدى؟ سالىب كۈللى بولماقچى ئىدى. بۇنىڭ نەقىز قارشىسى سادىق كەلگەن بولا. ئۇ نەقىز بولسا نېمە ئىدى؟ ئۇ نەقىز بولسا، لا شەيئە مىنەل ئىنسانى بىھايۋان. مانا سالىبى كۈللىيە. لا شەي بۇ سالىب كۈللىنىڭ ھەرپ سۈرلىرىدىن بولغان بىر ھەرپ سۈر. ئىنساندىن ھايۋان بولمىغان، ھايۋان بولغان ھېچبىر نەرسە يوق دەپ. يوق شەي، ئىنساندىن ھايۋان بولغان شەي يوق. مانا بۇ سالىب كۈللى، بۇ يالغان. ئەگەر مۇشۇنىڭغا ئوخشاش بەزىلەر ئىنسان ھايۋاننى راست دېمىسىڭىز، بۇنىڭ نەقىزى توغرا كېلىپ قېلىپ قالاركى، بۇنى توغرا دېيىشىڭىز توغرا كېلىدىكى، لا شەيئە مىنەل ئىنسانى بىھايۋاننى، بۇنى توغرا دېيىشىڭىز كېلىپ قېلىپ قالىدۇ. بۇ لازىم تۇتۇلنىڭ ئەكسىنى. ۋە لازىم تۇتۇلۇ بۇنىڭ ئەكسى، لا شەيئە مىنەل ھايۋانى بىئىنساننى لازىم تۇتىدۇ. لازىم تۇتىدۇ. بۇ لا شەيئە مىنەل ئىنسان بىھايۋاننىڭ ئەكسى. يەنى مۇشۇ لا شەيئە مىنەل ئىنسان بىھايۋان ئىكەن، سالىب كۈللىنى ئەكس قىلساق، لازىم تۇتىدۇ. بۇنىڭ ئەكسى لا شەيئە مىنەل ھايۋان بىئىنسانىننى. بۇنى لازىم تۇتقان بولىدۇ. ھايۋاندىن ئادەم بولغان بىر شەي يوق دەپتۇق. بۇ تۈپتىن تۈپ خاتا، مەسىلەن. ھايۋانلارنىڭ قاتارىدىن ئۇنىڭ بىر تۈركۈمى بولسا، بىر نەۋئىسى بولسا، ئەلۋەتتە ئىنسان. مۇشۇنىڭغا ئوخشاش، ئەگەر بۇ ئەكسىنىڭكى سىدىقىغا، بۇ مۇجىب جۈزئىيە بولغان، بەزۇل ئىنسانى ھايۋانۇن دېگەن مۇجىب جۈزئىيە، بۇ ئەكسى راست دېمىسەك، بۇ مۇجىب جۈزئىينىڭكى نەقىزىكى سالىب كۈللى، ئۇ بولسىمۇ لا شەيئە مىنەل ئىنسان بىھايۋان لازىم كەلگەن بولىدۇ. بۇ لا شەيئە مىنەل ئىنسان بىھايۋان دېگەن گەپ لازىم كېلىدۇ، بۇنىڭ ئەكسى لا شەيئە مىنەل ھايۋان بىئىنسان، بۇنى لازىم تۇتقان بولىدۇ. بۇنى ئەكس قىلساق، مانا بۇ مۇنداق ئەكس قىلىمىز. لا شەيئە مىنەل ئىنسان بىھايۋانىننى ئەكس قىلساق، لا شەيئە مىنەل ھايۋانى بىئىنسانىغا ئەكس قىلىمىز. ۋەقەد كانەل ئەسلۇ بەزۇل ھايۋانى ئىنسانۇن. ئەسلىدە قەزىيەنىڭ ئەسلى قەزىيە قايسى دېسە، بەزۇل ھايۋان ئىنسانتى. ئىنساننىڭ، بەزۇل ھايۋانى ئىنسانۇنتى. ھايۋاننىڭ بەزىسى ئىنسان دەپ تۇرۇپ، ما يەردە ھايۋاندىن ئىنسان بولغان بىر شەي يوق دېگەنلىكىڭىز بۇ ئەسلىگە تام تېرىس. تولۇق بۇنى يوققا چىقارغانلىق بولدى ئەسلىنى. ئەسلى بولغان بولسا نېمە ئىدى؟ ۋەقەد كانەل ئەسلۇ بەزۇل ھايۋانى ئىنسانۇن. ئەسلى قەزىيەنىڭ ئەسلىسى قايسى ئىدى؟ بەزۇل ھايۋانى ئىنسانۇن ئىكەن، مۇجىبە جۈزئىيەتى. بۇنى يوققا چىقارغانلىق بولىدۇ. قاچان؟ ئەگەر بۇ مۇجىب جۈزئىيە، مۇجىب جۈزئىيەگە مۇنئەكس بولىدۇ دېگەنگە تەسلىم بولمىسىڭىز، ياق، ئۇنداق ئەمەس دەپ قېلىپ قالسىڭىز، بۇنىڭ نەقىزىكى سالىب كۈللىيە راست بولۇشى توغرا كېلىدۇ. ئۇ سالىب كۈللىنى ئەكس قىلساق، ئۇ يەنە سالىب كۈللىگە مۇنئەكس بولىدۇ. سالىب كۈللى، سالىب كۈللىنى ئۆزىگە كەنەپسىگە مۇنئەكس بولىدۇ. خۇددى لا شەيئە مىنەل ئىنسانى بىھايۋانىننى ئەكس قىلساق نېمە دەيمىز؟ لا شەيئە مىنەل ھايۋان بىئىنسانغا ئەكس قىلىمىز. بۇ ئەسلى قەزىيەگە توپتىن توپ خىلاپ بولغان بولدى، تەتۈر بولغان بولدى، زىتمۇ زىت بولغان بولدى. چوقۇم ئەسلى بەزۇل ھايۋانى ئىنسانۇنتى. ھازا خۇلپۇن. بۇ بولسا خۇلپ. بۇنىڭغىچۇ زىتمۇ زىت، بۇنىڭغا قارشى چىققانلىق. بۇ ئەسلىگە قارشى چىققانلىق بۇ دەيدۇ. ئەسلىگە قارشى چىققانلىق بولۇپ قېلىپ قالسا بۇ نېمە بولمايدۇ؟ مەقسەتنىڭ ئەكسى بولىدۇ بۇ. ھازا خۇلپۇن. ياكى يەنە بىر ئۇسلۇب بويىچە. ئەۋ يەزۇممۇ. ياكى بۇنىڭدا ئەگەر بۇ مۇجىب جۈزئىيە، مۇجىب جۈزئىيەگە مۇنئەكس بولىدۇ دېگەنگە سىز ئۇنىمىسىڭىز، قانداق قىلىش توغرا كېلىدۇ؟ ئەۋ يۇزەممۇ نەقىزۇ ھازەل لازىمى. ياكى قوشۇلىدۇ مۇشۇ لازىم بولغۇچىنىڭ نەقىزىنى. مۇشۇ لازىم بولغۇچى، قايسى لازىم بولغىنى قايسى ئىدى؟ لا شيء من الحيوان بإنسان. مۇشۇ لازىم كەلگۈچىنىڭ نەقىزى. لازىم كەلگۈچى قايسى؟ لا شيء من الحيوان بإنسان. بۇنىڭ نەقىزى، أو يضم نقيض هذا اللازم، ياكى قوشۇلىدۇ مۇشۇ لازىم كەلگۈچىنىڭ نەقىزىنىڭكى، مەسىلەن، ئۇ، مەسىلەن، ئەسلى قايسى ئىدى؟ بعض الحيوان إنسان ئىدى. بۇنىڭ ئەكسى بعض الإنسان حيوان بولدى. مۇشۇ لازىم كەلدى. مۇشۇنىڭ نەقىزىكى لا شيء من الحيوان بإنسان نىڭ ئۆزىنى ئەسلىگە قوشۇش توغرا كېلىدۇ. نەقىزنىڭ، لازىمنىڭ نەقىزى بولغان لا شيء من الحيوان بإنسان نى ئەسلى بولغان بعض الحيوان ئىنسانغا قوشۇش توغرا كېلىدۇ دەيدۇ. شۇ ۋاقىت قوشساق قانداق بولىدۇ؟ حتى يلزم سلب الشيء عن نفسه. ئۇ ۋاقىتتا بىر نەرسە ئۆز-ئۆزىنى يوق قىلىش، ئۆز-ئۆزىنى نەپى قىلىش، ئۆز-ئۆزىنىچۇ، ئىنكار قىلىش لازىم كېلىدۇ. ھە، ئۇنداق ئۇ مەنتىققە ئۇيغۇن ئەمەس، ئەقىلگە ئۇيغۇن ئەمەس. بىر نەرسە ئۆزىنى ئۆزى بەربات قىلىپ، ئۆز-ئۆزىنى يوق قىلىش. ئۇ بىر، مەسىلەن، بىر نەرسىنى تارتىۋېتىش بىر نەرسىدىن، باشقا تەرەپلەردىن بولىدۇ بۇ. ھەرگىز ئۆز-ئۆزىدىن بولمايدۇ. بۇنداق دەپ قاپ قالساق، بۇ سلب الشيء عن نفسه، ئۆزىنى ئۆزى يوق قىلدى، ئۆزىدىكى نەرسىنى ئۆزى تارتىۋەتتى دېيىش توغرا كېلىپ قالىدۇ. قانداق؟ مەسىلەن، ئۇنى قوشۇپ باقايلى. ئەسلى قايسى ئىدى؟ ئەسلى قەزىيە بعض الحيوان إنسان ئىدى. مۇجىبە جۈزئىيە ئىدى. بۇنىڭغا بىز بۇ بعض الحيوان إنسان غا قانى قوشۇلغان بولدۇق ئەمدى. لا شيء من الإنسان بحيوان. نەقىز مۇشۇ ئىدى-دە. لا شيء من الإنسان بحيوان. بعض الحيوان إنسان، لا شيء من الإنسان بحيوان. قىلدۇق. بعض الحيوان إنسان صغرى. شەكىل ئەۋۋەلدىن نېمە قىلايلى. بعض الحيوان إنسان صغرى. لا شيء من الإنسان بحيوان كبرى. حد الأوسط، بۇ ھەر ئىككىلىسى نېمە بولدى دېگەندە، بعض الحيوان إنسان، لا شيء من الإنسان بحيوان. حد الأوسط، ئىنسان، ئىنسان بولغاندا، بۇنىڭدا قېلىپ قالغان نەرسە نېمە؟ لا شيء من الحيوان بحيوان بولدى-دە. ھايۋاندىن ھايۋان بولغان نەرسە يوق دەپ. بۇ لازىم كېلىدۇ دەيدۇ. ئەمەلىيەت ھايۋاندىن ھايۋان بولغان نەرسە يوقمۇ؟ ياق، ئەمەلىيەت ئۇنداق ئەمەس. ھايۋاندىن ھايۋان بولغان نەرسە يوق ئەمەس. نەق ھايۋاننىڭ ئۆزى زادى. سلب الشيء عن نفسه لازىم كېلىدۇ. ئەگەر مۇنداق مۇجىب جۈزئىيە، مۇجىب جۈزئىيە كەنەپسىھا مۇنئەكىس بولمايدۇ دېيىش توغرا كېلىپ قېلىپ قالسا، بۇنىڭ نەقىزىغا تەسلىم قىلىشىڭىز توغرا كېلىدۇ. ئۇ نەقىزى قايسى دېسە، ئەنە، لا شيء من الإنسان بحيوان ئىدى. بۇ لا شيء من الإنسان بحيوان دېگەن گەپ، بۇنىڭ ئەكسى لا شيء من الحيوان بإنسان نى لازىم تۇتقان بولىدۇ. ئەسلى بعض الحيوان إنسان ئىدى. ھايۋاننىڭ بەزىسى ئىنسان دەپ چۈشەنگەنتۇق. بۇنىڭ ئۆزىدە بۇ نەقىزنىڭ ئەكسى لا شيء من الحيوان بإنسان. ھايۋاندىن ئادەم بولغان بىر نەرسە يوق دەپ، ھايۋاننىڭ بەزىسى ئىنسان، ئەسلى شۇنداقتى، ئانىڭ تام تولۇق ئاشۇ تەتۈر چىقتى بۇنىڭغا. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە بۇ نەقىزە ھەق ئەمەسكەن. نەقىزنى ھەق دەپ قىلىپ قالساق، ئاشۇ سلب الشيء عن نفسه، بىر نەرسە ئۆز-ئۆزىنى بەربات قىلىش، ئۆز-ئۆزىنى يوق قىلىش لازىم كېلىدىكەن. ھە، بۇ دېمەك، بۇ نەقىز ھەق بولمايدىكەن. ئۇنىڭغا قارىغانداچۇ، بۇنىڭ ئەكسى ھەق ئىكەنكى، بۇنىڭ مۇجىب جۈزئىيە ئەينى كەنەپسىھا مۇجىب جۈزئىيەغا مۇنئەكىس بولىدىكەن دېگەن ئىسپاتلاندى دەيدۇ. خوش، دەرس بىراز ئېغىرراق. بۇ يەردىكى دەرس شۇنداق بولغاچقا، مانا مۇشۇنىڭ بىلەن توختايمىز. دەرسنىڭكى داۋامى كېيىنكى سائەتتە بولىدۇ، ئىنشائاللا. وآخر دعوانا الحمد لله رب العالمين.